عبادت کرو مل کے باواز بلند صلوات پڑھو اللہ عبادت سمجھو تو سارے عزادار باز بلند سلوات پڑھو نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی ولی مولا مشکل کشا علی کل ایمان نعرہ حیدری حسینیت زندہ باد حسین حسین عزادار ہمیشہ زندہ باد یزیدیت مرد آباد اہل بیت دشمن دلانت بے شمار بی بی سیدات دشمن دلانت بے شمار عبادت کرو مل کے باواز بلند صلوات پڑھو اللہ محنت خرچ اخراجات لنگر نیاز مالک اپنی بارگاہ قبول فرمائے دعا ہے عزت حسین تصدقہ بھائیان دے رزق مال جان کاروبار مالک برکت تو ست عطا فرمائے تو ست تمام عزاداراں نوں مالک کسے دا محتاج نہ کرے سونی تے چنگی دعا مننا امین اکسو تے پیدا ہوا جائے چٹی سمجھ کے امین نہ کی کرو دعاواں دی قبولیت دی جگہ ہے مجلس حسین ذکر دا صدقہ بین بیراد عزت دا صدقہ بین بیراد سفرن دا صدقہ مالک تو تمام عزاداراں بین بیرادی زواری نصیب فرما دے پھر گیا یہ مالک سفر بے خطر فرما دے عزاداراں دی ہر قدم تے مالک محافظت فرما دے آخری دعا ہے نازے پور شوب دور مالک سر وقت امام امام حجت سرکار دا جلد ظہور فرما دے یارات معصومین تو مالک مشرف فرما دے اجازت میں مجلس سناوا کوئی لمبی مجلس پڑھن کا ارادہ نہیں کیونکہ میرے بعد مولا دے انتہائی عزت دار ذاکر پاک ممبر تے تشریف فرمائے تے نالے میرے واجب القدر واجب العزت استاد صاحب ہونی پاک ممبر تے تشریف رکھتے ہیں میرے دل میں تھوڑے ٹائم وچ اللہ دار میں سونی مجلس سناوا دیکھو بھائی ہر بندہ شریعت نہیں ہوئے بیٹھے بچوں مدینے والے سیدن دا ذکر بھی ہوندا ہے ذکری زبان ہلے سو تے مدینے والے مورن چلے سے آ بندہ دور دا سفر کر کے آئے بیٹھا ہوئے بندہ مور زبان رکھ دئی ہوئے آیا بندہ چودہ دا ذکر سنن ہوئے بہر بندہ چوکاں تے سڑکاں تے ہوٹلاں تے بہ کے بولن لگے کواری ڈڈیندا ہوئے ہوئے ابتدا مجلس انصاف نال بزرگ دسا ہوئے چودہ دے ذکر بندہ پانچ سات کلو اندر سر آ لیندا سونا لگدا یا تولے دی زبان آ لیندا بندہ سونا زبان بڑے نہیں فقط اپنے ذکر بولن واسطے ہے یا 14 دے ذکر بولن واسطے زبان او میں چنگیاں ہون گیاں جڑے 14 دے ذکر بولن اڑے سارے بندے انج سر ہلاں دے بیٹھے میں اندر نہ جڑے سر ہلاں مرد کچھ دے وچ سر تھوڑا زیادہ ہلایا تاکہ جا کے کو پتہ تے لگے کہ بندہ جیندا جاگدا بیٹھا ہے بندے سے صادق امام بھی فرمایا اس علاقے والے فرض میرا چھواں امام بھی فرمایا جڑی زبان میرے دادا حسین دے ذکر بولے مولا فرمایا ہے ایک میں نہیں اسا چوں دا وعدہ ہے قبر او نہ بولے سی قبر جو تی جگہ تے سر دادا علی جن مرتضٰی بولے سی پروگرام ہوئے تو میں بغیر کسی انتظار دے بغیر کسی گل دے
ਮਿਆਵਲੀ ਵਾਲੇ ਲੋਕਾਂ ਲਈ ਗੱਲ ਪਈ ਨਾਤਾਂ ਤੇ ਕਸੀਦਾਂ ਦੀ ਵਾਹ ਛੋੜ ਚਾ ਦੇਵਾਂਗੇ ਸੁਣਨ ਵਾਲਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਇਹ ਨਹੀਂ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੈਂ ਨਾਤ ਸੁਣਾਉਣਾ ਤੁਹਾਨੂੰ ਕਾਲੀ ਕਮਲੀ ਵਾਲੇ ਮਿੱਠੇ ਮੰਦਰੀ ਸਰਕਾਰ ਦੀ ਨਾਤ ਸੁਣੀ ਤੁਸੀਂ ਚੰਗੀ ਤਾਂ ਹੋ ਸਕਦਾ ਵਾ ਚਾਰ ਤੁਹਾਨੂੰ ਸੋਹਣੇ ਸੋਹਣੇ ਕਸੀਦੇ ਵੀ ਸੁਣਾ ਪਹਿਲੀ ਨਾਤ ਤੇ ਤੁਸੀਂ ਜ਼ਮੀਨ ਮਲ ਗਿਆ ਤੇ ਪਿੱਛੇ ਮਿੰਬਰ ਤੇ ਠੇਕਾ ਗਿਣ ਕੇ ਤਾਂ ਆਇਆ ਨਾ ਤੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਸਾਰਾ ਦਾ ਹੋਵੇ ਤਾਂ ਮੈਂ ਬਹੁ ਪਿਆਰੀ ਤੇ ਸੋਹਣੀ ਜਿਹੀ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦੀ ਨਾਲ ਸੁਣਾਵਾਂ ਪਿਛਲੇ ਸਾਰਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੀ ਇਹ ਨਾਲ ਸੁਣਨ ਵਾਲਾ ਪ੍ਰੋਗਰਾਮ ਹੈ ਇਬਾਦਤ ਕਰੋ ਉੱਚੀ ਸਲਵਾਤ ਪੜੋ ਅੱਲਾ ਮੈਂ ਕਸ਼ਾ ਪੜਦਾ
چنگیا ہونگیا جہاں 14 کا ذکر دیتا ہے واسطے بول رہے ہیں گل سنا پیچھے میں درن میں روی نماز ہکڑی کلا نہ کر روزہ ہکڑی کلا نہ کر زکات ہمیشہ واسطے دے رہا ہوں تو پریشان نہ ہو بھائی تیرے نال میری گل نہیں مگرو نال میری گل ہے من کرے علی نماز ہکڑی کلا نہ کر روزہ ہکڑی کلا نہ کر ہک نہیں پیدل کہیں حجا کر ودا اگر نبی دی تھی تیرے تے ناراض ہے تیری کوئی شے قبول نہیں اس حوالے نال پیارا دسونا شیر گلستہ بڑا کے دادا رانی جھولی تک پہنچا لگا محمد کے شہر میں جائے
بادشاہ حسین دی مجلس سیانے عزادار آندے الحمدللہ لذر عزادار تشریف فرمائے تشریف آپ کریں لگائے شیر میں کہنا دی قیمت گلستا بڑا کے عزادار آندے جھولی تک ہو جاوان لگا گل ایمان ناطق قرآن مومن منافق دی پہچان علی شہن شاہ دے بابے چند عمران دی پیارا تے سونا دی شیر دی شان دے سونا لگا کہنا دی قیمت شیر شیر تے گور میں بھائی یہ Oh, okay.
ਬਜ਼ੁਰਗਾਂ ਦਾ ਇੱਕ ਬੰਦ ਜੈਨ ਜਾਦਾ
سلوات پڑھ لو سارے حضرات مل کے. سارے حضرات مل کے بابا دے برات سلوات پڑھ لو پاکاں دی ذات تے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، آواز بلند.